جو تیکوں ویڑھ کے روح دی ریشم وچ، تیکوں ویڑھ کے روح دی ریشم وچ، دل دی کائنات اچ سانبھ رکھاں۔ واہ واہ۔ تیݙا جوڑ کے رشتہ دھڑکن دا، آ ساہ دی تات اچ سانبھ رکھاں۔ واہ واہ۔ نہ سجھ دا سیک اے ساڑ ݙیوی، تیکوں ہر حالات اچ سانبھ رکھاں۔ نہ ݙیکھے غیر شباب تیݙا، تیکوں اپݨی ذات اچ سانبھ رکھاں۔ واہ واہ واہ۔ اساں ݙیکھ گھدے ہن نقش اپݨے، اساں اپݨی ناپ کوں ݙیکھ گھدے۔ واہ واہ واہ۔ اساں ݙیکھ گھدے ہن نقش اپݨے، اساں اپݨی ناپ کوں ݙیکھ گھدے۔ ہر ساہ وچ سو احسان تیݙے، تیݙے قرب دی چھاپ کوں ݙیکھ گھدے۔ رنگ ݙیکھ کے اپݨی رنگت دے، تیݙے سہݨ سہاپ کوں ݙیکھ گھدے۔ تیں شیشہ صرف شباب ݙکھائے، اساں اپݨے آپ کوں ݙیکھ گھدے۔ مہربانی سائیں۔ جو ہولے بارے ݙیکھ گھدے ہم، ہولے بارے ݙیکھ گھدے ہم، یار وی سارے ݙیکھ گھدے ہم۔ ہݨ تاں چندر شباب ݙکھا ونڄ، ݙینہہ دے تارے ݙیکھ گھدے ہم۔ مہربانی سائیں۔ او منہ تے چھاپی ڳے یار ڳالھیں، او منہ تے چھاپی ڳے یار ڳالھیں، ساݙے مقدر دیاں چار ڳالھیں۔ واہ واہ، واہ واہ۔ ایویں نظردے سوال ہاں میں۔ واہ واہ۔ ایویں نظردے سوال ہاں میں، ہزار منہ ہن، ہزار ڳالھیں۔ ہزار ڳالھیں، واہ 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 واہ۔ ایویں نظردے سوال ہاں میں، ہزار منہ ہن، ہزار ڳالھیں۔ سائیں امان اللہ جام صاحب، جو ولا محبت کوں ݙے حیاتی، ولا محبت کوں ݙے حیاتی، کوئی مار میہݨے، کوئی مار ڳالھیں۔ واہ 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 واہ۔ ولا محبت کوں ݙے حیاتی، کوئی مار میہݨے، کوئی مار ڳالھیں۔ صنم ہے پتھر کݙاں پگھردے، صنم ہے پتھر کݙاں پگھردے، نہ ہار منتاں، نہ ہار ڳالھیں۔ واہ یار واہ، واہ واہ۔ صنم ہے پتھر کݙاں پگھردے، نہ ہار منتاں، نہ ہار ڳالھیں۔ ایویں سرکار ٻئی ہے غزل دے شعر۔ اچھا، آپ دی فرمائش سݨا ݙینداں۔ ایویں ݙو شعر پہلے جو خوشی تے غم اڳوں پچھوں۔ خوشی تے غم اڳوں پچھوں، ستم کرم اڳوں پچھوں، رلے ودے سے او تے میں۔ رلے ودے سے او تے میں، مگر قدم اڳوں پچھوں۔ مہربانی سئیں۔ رلے ودے سے او تے میں، مگر قدم اڳوں پچھوں۔ ایجھا حسیں کݙاں ݙٹھے، ایجھا حسیں کݙاں ݙٹھے، عرب عجم اڳوں پچھوں۔ واہ، واہ، واہ۔ ایجھا حسیں کݙاں ݙٹھے، عرب عجم اڳوں پچھوں۔ سفر دے وچ ہے شاعری، سفر دے وچ ہے شاعری، غزل نظم اڳوں پچھوں۔ سفر دے وچ ہے شاعری، غزل نظم اڳوں پچھوں۔ شباب دل لبھئی ریہن، شباب دل لبھئی ریہن، مندر حرم اڳوں پچھوں۔ واہ واہ۔ تے آخر جناب دے فرمائش تے غزل پاڳل دے شعر۔ دل کوں نظر پاڳل کیتے، واہ واہ۔ دل کوں نظر پاڳل کیتے، روح کوں اثر پاڳل کیتے۔ ڄم پئے جتھاں پاڳل کوئی، ڄم پئے جتھاں پاڳل کوئی۔ سردار لال خان صاحب، اے شعر تیݙی نذر، جو ڄم پئے جتھاں پاڳل کوئی، اوں گھر دا گھر پاڳل کیتے۔ ڄم پئے جتھاں، ہاشمی صاحب، ڄم پئے جتھاں پاڳل کوئی، اوں گھر دا گھر پاڳل کیتے۔ توں جو ݙسیندا کیچ پئیں، توں جو ݙسیندا کیچ پئیں، چوکھا ہے سفر پاڳل کیتے۔ توں جو ݙسیندا کیچ پئیں، چوکھا ہے سفر پاڳل کیتے۔ ول نی شباب ہݨ آوݨا، ول نی شباب ہݨ آوݨا، آہیں نہ بھر پاڳل۔